الله محافظ محمد وأمانه وعلي خلف والفاتن فوق والحسن يغيني والحسين يساري هؤلاء يساري يساري أهلي ومالي وجعاني وجداري وبرحمتك يا كريم الله محمد وآل محمد صدقا الشهر مقباد راك باني آن مجالس میں بھائی دی محنت مالک قبول فرما چودہ رازیو انہ دے گھرہ دے چودہ نصر کا رحمت انہ نزول فرما رزق حلال رزق کثیر عطا فرما دکھ تکلیفاں پریشانیاں دور فرما اتفاق اتحاد نصیب فرما جتنے مومنین مومنات حاضر ہیں سب کے نیک مرادوں کو پوری ہوں سارا پریا سے قبول فرما امام زمانہ کا جلدہ ہو پاکستان کی خیر ہے مالک مسلمان الحق ہون دی توفیق عطا فرمائے گا ایمان دے بے ایمان نو سیدھا راہ دکھا دے تو کریم ہے تو مہربان ہے مہربانی فرما سلوات پڑھو تو کوئی شکر ہے أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم السلام لله رب العالمين أشرف الأنبياء والمرسلين صلوات خطبة ختم اچھا وات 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 پر دیکھ ٹھیک ہے الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات وآل الطيبين الطاهرين المعصومين صلاة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في كتاب المجيد الفرقان الحميد بسم الله الرحمن الرحيم والصلاه يا ايها الانسان
الكريم سلوى. سبحان الله. آج مینوں اپنے بھائی ذریت عمران روکے بے خطبہ پورا کر تے ہک الصلاۃ والسلام مڑ پڑ اوئے میں مڑ پڑے تے ہن وقت ہور ہی مڑ پڑوا بلت مرگ زبان پہ رہا یا علی مدد بلت مرد اس مجلس دا باقی سارے بانی ہیں سے اج میں اعلان کرندا پیا میں بانی ہاں یاد رکھ مشتاق شاہ جڑی گل کردا اے تو وچو کردا پتہ نہیں کیوں کردا بوت مر لوبا بلد مرد زبان پہ رہا یا علی مدد اور قبر میں یہ کہہ کے اٹھا یا علی مدد محسن میری لحد میں محسن میری لحاظ میں آیا جب میں نے خود علی سے کہا یا علی اچھا اچھا ملا دینا ملا محسن میری لحد میں آیا جب میں نے خود علی سے کہا یا علی لکھاں اجڑے وسائے علی لکھاں اجڑے وسائے علی نے اچھا ڈبل ناوے صرف میں کھولو جی نال میرا سر لگے لکھاں اجڑے وسائے علی نے سیدھی پہ آکھے میں لیا تو دے امتحان میں کیا مولا علی جو کعبے چین چوکھا مت دے امتحان ہوتا پہلے وہ پیر گڈیلا بیٹھے تھے چھوڑ کے ٹور پیا میں کیوں کیا بنے اوزا کیا میں تو سمجھا کوئی چنگے عقیدے والا ہے تیرا تو کاکھ عقیدہ نہیں میں کہو ہویا کی اوزا کیا مولا کعبے چھاواں نال نہیں ودھے کعبہ وسے ہے میں کیا ملنگا ہٹا ہک کعبہ نہیں
لکھا اجڑے وسائے علی نے کلا کا نہیں دنیا تے لکھا اجڑے وسائے علی نے کلا کا نہیں دنیا تے لکھا اجڑے وسائے علی نے دل بدی قصیدہ ہے انہاں کوئی نہیں دسیا لب لب دے میرا دل بدے پتہ نہیں کدا پڑھیا ہی کلا کا باہی نہیں دنیا تے لکھا اجڑے بسم اللہ آباد رہو سلامت رہو بادشاہی ہے علی اسم الہی ہے اور میں جان پہ تولا زبان کے ساتھ دل بولا علی مولا علی مولا علی مولا کلا کا باہی نہیں دنیا تے لکھا اجڑے بن کے باہک میں خدا سارے عالم بنائے علی نے واہ واہ بسم اللہ واہ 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 زندہ رہو اجا نہیں اگر میں 20 منٹ پڑھ کے تے وقت شروع کراں مڑ ہور رنگوں سے لیکن رات کر بہن ڈھیرن سفر بہن زیادہ ہے تے بانی اتنا ڈھیر نہیں پڑھ دے چونکہ آج دے دن دی پہلی مجلس ہے دوی مجلس تے گل ویکھن والی ہو سی شیر سنا ہونا چاہنا ویرون بسم اللہ عیسائی آخیا نا ساڈا نبی افضل ہے اگے بندے نو ولے پائی بیٹھے اتو ایک ملنگ گیا اس کے کیوں ہے کی آکھے اس کے میرا نبی افضل ملنگ کے کیویں اس آخیا پینگج بولیا میں نبی ہاں تے تہاڈا 40 سال تو بعد نبی بنے کوئی اپریشن نہ ہو سکیا اے ہور بندے کول بندے مرے دل میں علی والا میں علی والا تو کیا دے او جا کے پاک محمد دا سردار ان اے تیرا عیسیٰ پاک محمد دے اس غلام نال جن غلام نبی سڑیندا نہیں لیکن وہ علی مولا آدھے میں غلام نبی آدھے میں بھائی تو میرا بھائی ہے جی یہ اوندے نالی نہیں مقابلہ کر سکتا ہو سکے کہ میں میرا عیسیٰ مرد زندہ کر دیں دائی ہو کی میں وہ آدھے کم بیزن اللہ اٹھی اللہ دے حکم نال ملانگا کیا میرے پیر دی عظمت سن تے اپنے نبی دی گل کیتی آ میرے علی دی گل سن کم بے اذن اللہ مریم یہ میں سنے جدو آخدا کم بے اذن اللہ مریم
تڑپے ہیں عیسائی دے عیسائی تڑپے ہیں کیا سونا ہے ملنگا میرا عیسیٰ پرندے بنا دیندا ہے پرندے مٹی نال بنا کے روح پھونک دیندا ہے تے دے اڑ جا اچھا اڑ ویندے ہیں ملنگا کیا اوے پرندے نے جڑے تھوڑے تھوڑے کوڑے ہوندے ہیں توجہ کر چلو میں مولا علی دی گل کیتی ہے مولا علی دے نوکراں دی گل کرے نہ تے تو ایدی رڑی نہ کڈ ایک ہی آکھنا چاہنا ہے ملنگا کیا سن مٹی دے نال انسان دی اصل لاہور بھی لاہور قلعے بھٹیاں دی وجہ تو ہے اے او مجمع ہے اجے کجے ذاکر نو غش پائے بنیا میں آ کتھے گیا سلام ہے اس مجمع اوئے اتھو دا محرم پڑھ رہا ہو رہا ہوں دے تے پرو دا پڑھ رہا ہوں دا ہو رہا ہوں کیا بات ہے ایتھے تو تسا انجے بھئی سن دیو شالا ساری دنیا دے مومن سننا لے من پر تو آتے کوئی خصوصی مالک دی مہربانی ہاں بھئی انجے یہ سارے تھکے پہ ہیں قصیدہ مولا رضا دا نہیں مولا رضا دا قصیدہ اے مولا رضا بادشاہ دا قصیدہ چونکہ عمران قمی صاحب بالکل حقیقت پڑھی ٹھیک ہے نا اے جڑے ادھو تے سنے تے رلائے تے ملائے مضمون ہیں نا اس او نہیں پڑھے اس حقیقت پڑھی سچی گل ہے ٹھیک ہے نا گل مولا رضا دی پی ہوندی ہے کہ کوئی ایڈے کریم ان بہن بھرا میں تو کیا دساں کرونا دی وجہ میں ہر سال ویندا ہم تے ویندا کرونا دی وجہ تو دو سال کوئی بھی کوئی نہ گیا میں ہی کوئی نہ گیا مولا رضا کول وقت ہک سال اچ مولا ترہ دفعہ سڑیا میں کیا سخی جو ہوں میری دو واریاں پہلی پوری کر چھوڑی نہیں تے اس سال علی اگے ویندے اسی یکدم بابو شفا ان ہاتھ لایا تے جلدی ہوندی سارا نو حرم اچ مولا دی ذری تائی او اگلا جی اس ویری لین گل آئی او جناب لین ترائے ترائے گھنٹے بھی لگن چار ہی لگن ایک ویری او لمبی لین اچھا اے صحت مندہ دی لین ہے نا یہ تو مریض آدھی تے کئی کئی ایڈے تھکے بدے ہوندے آن نا مریض تو اینج وانج کے مولا دے دار تے ساٹھ کے اکھنا اے پی آئی اچھا جا رہے ہیں بسم اللہ اچھا ان تھک گئے نہیں ہوندے ساٹھ کو لے علاج اے جا رہے ہیں با ان تورن پچھو مریض اٹھے ہیں اور میں رلا کے ونجو میں ٹھیک ہاں یہ منظر ڈٹھا نا تو پھر میں ایک قصیدہ شروع کیتا ہے ہاں جندہ دروازہ دار الشفا ہے سچی گل ہے مولا رضا بسم اللہ آباد رو جندہ دروازہ دار الشفا ہے سچی گل ہے مولا رضا ہے جندہ دروازہ دار الشفا ہے سچی گل ہے مولا رضا ہے جندہ دروازہ دار الشفا ہے سچی گل ہے مولا رضا ہے جندہ دروازہ دار الشفا ہے سچی گل ہے مولا رضا ہے میرا بہت پیارا بھائی شان بھٹی آگے تو سب ایک ہو نا سیدن منن دا کی فیدے کہ ان بیمار ہو گئے ہیں جو بندے امیدہ لہا دیتی ہیں یہ شاید ہون بھٹی نہیں بچتا لیکن مدینہ علیہ کرم کی میں کیتا صحت مندے جندہ دروازہ دار الشفا ہے سچی جلے مولا رضا ہے جندہ دروازہ دار الشفا ہے
سلوات پڑھو بلند آواز دے نال شیر ادا پڑھوا ایسا شیر پڑھا جو بندے نوں شماری والا یاد آوے بسم اللہ صدقے صدقے مولا رضا نوں او سڈیا مامون مولا پہنچے اس ہن جادوگر سڈیا مولا رضا نو ایتھے بیسا ہے جادوگر دا بڑا تجربہ ہے او بندے دے ہاتھ چو لکما کھو لیندا ہے اے مامون خود کھوا بیٹھا ہی اگر پہلے مینو ویکھن دے تو واقعی کھون دے کوئی چکر تا نہیں شماریا لیا بھائی شان اے مامون ایتھے لکما توڑ کے این کتا منہ کھلے دا کھلا رہ گیا جادوگر ایتھوں گرا کھا سر اے ہسیا تے تاڑی ماری ہیرن تے وزیر آکھیا بھائی ایڈا بے شرم ہی بندہ ہوندا ہے بے منہ وچ گرا کسا کے ہستا ہو سکے تین پتہ نہیں میں ہسیا کیوں جتھے میں بیٹھا ایتھے بھائی شاہ رضا نو ریت سڈ کے بھائی شاہ گوں ایتھے تو تے میں بس ہے اوتھے جادوگر لکا کے پردے دے پروں جے دا صرف تینو پتہ ہو سی تے مینوں ایتھے رضا نو سا روٹی کھا او کھاویں لگ سی اے جادوگر لکمے کھسے سی اسا سا سید بنے ودے نہیں بارش واسطے دعا منگی ہوں سان ریت مریں اتنے گٹیں گے یہ پروگرام آئی ہوں یہ سارا انتظام ہو گیا مولا لکما توڑیا اتنے آتا جادوگر حملہ کیتا ادھر تو ہاتھ ہلیا ہی نہیں صرف مولا نو پتہ لگا بھی اس کیتے مولا ادا ہی ویک کہ انسان بن میں بتول کا پتر جیو جیو کلا بسم اللہ یہ نہ رکا بدتمیز نہ رکا دعا حملہ کی تو مولا فرمائے ہن جوش آئی مولا فرمائے میں علی دا پتر یہ وقت نہ رکا ان تقدیر گانا بدھی بیٹھی گئی اس وقت حملہ کی تو مولا ہن ادھے نہیں دیتا این دیوار تے کالین ہے دھاگے دا لے شیر بنے رہا دھاگے دا دھاگے دا شیر کالین دے شیر دی تصویر مولا فرمایا اسد تم دیکھ رہے ہو اے کلے آلے پھر کیا ہویا ہے شیر کالین تو بہر آ گئے بھر کے جسم موری دکھا واہ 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 اچھا یہ اتھو دیوار دو تو دھاگے والے شیر تو اصلی شیر بن کے جمپ مارا دسو انہاں نال کی ہوئی ہوسی کول جو کوئی نہ سی ہاں نہیں مر دے لنگا میں تن کے دسا اچھا شیر انہاں نو کچھ نہیں آکھے ایتھوں ان ویکھ کے نا لگا گئے تے او جدے پردے چ لکا بیٹھا ہی جادوگر اونوں پکڑ کے ایتھے بندے دے سامنے کتاب والا لکھدا اس ان کھادا جو ایک قطرہ اس خون دا تل زمین تے دھاڑ ہی دیتا میں کہ صدقے ہے شیرا ان شیر ہوندے شیرا صدقے شیرا ان شیر ہوندے ہاں شیر کالین تو بہرے آ گئے ہر کے جسم موزی نہ کھا گئے شیر کالین تو بہرے آ گئے ہر کے جسم موزی نہ کھا گئے وہ سارے سچی گل مولا رضا واہ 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 آباد رہو سلامت رہو سلامت رہو بسم اللہ کوئی حکم ہے خطبہ مولا دا اچھا خطبہ سنا بھائی مولا حسن علیہ السلام کو خط آیا شاہ جی اجا اٹھائی نانے والے دین تے کھلوتے ساڈے ملک چاہ سا ترقی کر گئے
هزار بندے صبح دی دو دی جگہ تے چار شروع کر دتا ہاں ہاں تو کا ہور پڑھائی ہاں ہاں دو دی چار پڑھا کے تے بندہ پیا کہے ہور کچھ پڑھا فجر علی اچھا بودنو جنے اسا جمعہ پڑھایا ہے تے اتنے ہزار ہے جو کہ ایک بے غیرت میں نہیں آکھ جو اج بہت دی میری تبلیغ دا اپنا رنگ ہے میں کچھ اپنے روح دی ہوا لی کڈنی ہوندی ہے ٹھیک ہے نا جاگو اچھا او خط لکھے نے شاہ جی اس دن نوڑے نے مولا اسی دن مدینہ ٹرے تے اسی اوتے پہنچ گئے جڑا انتظامی آئی نا او بادشاہ دی طرفوں اوتھوں بادشاہ دی طرف اے او بندائی جے اپنی ماں نو اندر ڈھک کے کنڈا کنڈی دے کے تے ہورے ماریا اس اس کے مریندا کیوں ہے اس کے میں دستا صحیح میں جے منہ کرے نا بندے ا دن تو ساڈا پوتر میں ہاں کہندا او بندا انتظامی ہے اچھا یہ بہرحال دیگر تائیں تعریف ہوئی ہیں بہت ڈالے دیا دے لان دے ایک قصیدہ ہی دی گردہ لیکن میں نو پیاری جند جان فضل عباس آنکھے تھے میں پڑھنا پھنگا قصیدہ سل بھائی ضروریت دی گردہ لیکن آج سویرے سویرے پڑھ لینے ماری آلیا آج میلے نال پڑھ دیا اچھا اے مولا نو کنو کوئی تواتھا ہی رکبہ شکبہ اپنا ہے کوئی فوجی کوئی دوست کوئی اختیارات کوئی پولیس والا اپنا کوئی تھوڑا تھانے دار لگ گئے ہوئے جن جڑی ہے کوئی چبلا مار سکدا ہے اس ماریاں مولا عربی وچ خطبہ پڑھے او دا ترجمہ جڑا وچ ستنا دے آ سکدا ہے او لکھے تے جڑا وچ ہاں جڑا اے آئے تو جاندا ویرو میں صرف دوڑا پڑھن والا ذکر نہیں قبضے تے آپ نو بھرنا پڑے تے میں لگا بھائی نہ یا علی یا علی کر ہاں گٹے گٹے آشا نظر دی صدقہ پانچ بارہ چودہ دا اچھا او مولا عربی جو خطبہ پڑھے او ترجمہ لکھا ہے جتھے میرے ویرو جتھے بچ لفظ نہیں نہ آسکیا خطبے دا اتھے میں اشارہ کرے سا بھائی وہ بچ آنا جو پورا نہیں میں کی کرا مولا پہ فرمین دن رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے جیو کلا بھتی والے سلام ہے تانو قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے ہر دو سما ہے میری حکومت جتھو تائیں خدا ہے واہ واہ ایتھے ہن اگلے ذاکر جڑے ہوندے ہیں ایک دوے نال پیار کردے ہیں ان علما دی قسم ہے میں سارے ذاکر نال پیار کرے نا تے سارے مومن نال تے دلو کرے نا وچ بناوٹ شناوٹ کائی نہیں کرنی کائی نہیں ہر کئی مارو جڑے کبالے لگا جڑے چار دے والے جیونے سور دا جیونے بسم اللہ زندگی ہو گیا یار شاہ جی سور دا جیونے کیا بات ہے مولا پر فرمین دن رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے یہ بن مکیے پانی وددا پیا تے پانی گھیر دے وقت قبضے چ میرے ہر لو سما ہے میری حکومت جتھو تائیں خدا ہے تا تو سلا تو عرش اللہ تائیں بسم اللہ آباد رو بندہ اٹھے
وچو ایک بندہ اٹھیا او جے کہ شاہ جی ایتھوں تیری کہیں ایک نہیں تعریف کیتی تے حکومت وڈی دس لئی ہی کی فرمایا مینوں ایتھوں والے دی کہیں دی لوڑ ہی کہیں نہیں ساڈے اپنے وکھرے ذاکر اچھا جی کتے کتے راندن فرمایا جی تے ساڈا ذاکر نہ ہوئے او جا ہی نہیں بچدی لگی ویندی لگدی نہیں نہیں کہیں ایک ذاکر دا نام دسا جڑا مولا عجیب بندے ہیں کون ہیں تہاڈے ذاکر کہیں ایک دا نام دسا مولا حسن علیہ السلام فرمائیں نو سونو مکرو پہلے ذاکر دا نام خود بڑھ کے ذاکر جن رات بڑھ دے اللہ مزاج صلوات پڑھ دے محمد ما سیدا وہوا وہوا ایتھے آنا اچھا اگلے تو کام بدا پہ خود پڑھ کے ذاکر جن رات پڑھ گئے اللہ نے ساڈے تے صلوات پڑھ اچھا ہن جناب سارے سر سٹ گئے سوچنے لگ گئے گل تو سچی نہ حسن دے نانے جی ساڈا نانا نہ بابے جی بابا نہ امڑی جی امڑی یہ سارے سر سٹی بیٹھے ہیں سر سٹی بیٹھے ہیں سر سٹی بیٹھے ہیں ویرون بہت دالا دیتا بھائی اس طرح رڑی کار دیتی ہون کے کرا ادھے حسن تو چھوڑی نا تو میرے نال گل کر میرے نال گل کر میرے نال گل کر آیا شماری آلے کتنے بھی تھوڑا گوئی میں میرے نال گل کر مولا بڑے سونے انداز نال دیتو سی کیا کھئی آدھا میرے نال گل کر مولا پہ فرمین دینو ہتے رات میں تکابل فضولے تیری مائے ہندہ تے میری بطولے واہ واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا بابا اچھا جی اے شیر اتھائی مکیا یا علی او بھائی ٹیم دے پلے ککھ نہیں بچیا میں جس شیر واسطے میں او پہ پردا ہن جدو مولا ان رگڑا چاڑیا نا ہن اے وی ان بیٹھا جی بریلر مویا بیٹھا نا اچھا او جناب ہن ایک بندہ جی میں چلو اور کدائی نو تو ٹی وی تے ویکھ لیں دیو او جناب اچانک بندے وچ آندن بھائی می اور سانو ہی ویکھن ایدو ہو پاک وڈی چ بننی پاک وڈی نہیں بننی بھائی اچھا او ہن بندے ایک نو گانا تقدیر بن لیا بھٹی صاحب جدو مولا فرمایا میں حسن چاہواں
میں مشرق نو مغرب کر دیواں مغرب نو مشرق شمال جنوب جنوب نو شمال مرد نو عورت عورت نو مرد کر دیواں بھائی رحمت اج میں شعر انج پڑھ نہیں جو گلا ٹنگ دیوڑی نے تے سارا دے مکرو ایتھے ٹنگیا راسی ایڈا وڈا شعر پڑھواں ایڈی لیلے جڑی پگ آئی جیوے بولیا کر کے ادا حسن تو کیویں کر سکنا مرد نو عورت عورت نو مرد اے تو تے سجا ہاتھ میرے امام دا اس انگلی نال اس پگ والے بندے نو آکھیا او تو کہندی دھیے تو کہندی جائیے نیوی شرم آدی تے مرد آکھے آئی والا والا جھولا لال کلندر یہ مسائب پڑا تو وقت لگدا تھے بس یا مومنین جو آپ سے ہم نے وعدہ کیا تھا 2 لاکھ اکٹھے پڑے